السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم راح نشوفوا مع بعض موضوع جد مميز. كما راكم تشوفوا في العنوان comment on écrit un programme qui utilise les trois méthodes d'intégration en même temps pour résoudre une intégration numérique pour une fonction. Les méthodes هما la méthode rectangle, la méthode trapèze et la méthode de Simpson. الموضوع هذا طرحته السبب لأني نزلته هو أنه شخص هذا الأخ من مسيلة طلب مني أن ندير هذا الموضوع. دونك تحية خاصة لأهل مسيلة. في الموضوع لا ميثود ريكتونغل جي جامي يوتيليزي ولا هضرت على لا ميثود ريكتونغل في لي فيديو اللي فاتوا. خاش لا ميثود ريكتونغل ما راهاش كاينة في المقرر تاع الجامعة، ماهاش كاينة في المقرر تاع التعليم العالي. مي لاحظت ان بعض الاساتذه مازالوا يستعملوا هذه لا ميثود، مانيش عارف علاه. اسكو بالك لا ميثود سهله باش يفهموها لي زيتيديون بالخف، ولا يديروها كوم اون انتروداكسيون باش يدخلوا في الريزوليسيون تاع الانتيغراسيون نيميريك، ولا لا اسكو فاسيل بو ديمونطري هذه لا ميثود جو سي با. مي هي ماهاش كاينه في المقرر. بون معليش، حنايا غادي نشوفوا مع بعض لا ميثود دي ريكتونغل لو برينسيپ تاعها. لا ميثود دي ريكتونغل قلنا une intégration numérique. C'est quoi une intégration؟ l'intégration إذا قديت تحسب المساحة المحصورة ما بين المنحنى أسفل المنحنى، إذا هذاك هو الانتيغراسيون. دونك حنايا إذا نجمنا نحسبوا هذا لا سيرفاس اللي كاينه سو تاع لا كورب لا فونكسيون تاعنا، دونك سي سا لانتيغراسيون. في لا ميثود دو ريكتونغل كيما راه يوحي الاسم تاعها ريكتونغل سي مستطيل. دونك حنايا كما شفنا في لا ميثود دو سيمسون لا ميثود ترابيز اون ا ديفيزي لير هذاك المحصور ما بين لا كورب اي لي بورن ا اي بي، ديفيزيناه اون دي سيغمون عندهم لا فورم دان ترابيز او بيان لا فورم دان بولينوم كما في لا ميثود دو سيمسون. في لا ميثود دو ريكتونغل اون فا ديفيزي هذا لير اون دي سيغمون عندهم لا فورم دان ريكتونغل. كما راكم تلاحظوا معايا في الشكل هذا، الشكل الأول هذا اللي أمامنا on a divisé المساحة هذه على شكل مستطيلات. مي كما راكم تلاحظوا ليرور راها بالموان صافي راه عندنا نقص في المساحة، صافي الريزولتا غادي تخرج لنا قل من لا فالور اكزاكت. المثال الثاني هذا اللي أمامنا هنايا راه عندنا زيادة في المساحة، صافي الريزولتا اللي غادي تخرج لنا اون بليس على لي ريزولتا اكزاكت. Donc la formule générale est plus simple à la méthode de trapèze ou la méthode de Simpson. عندنا H, le pas c'est عرض les segments, l'épaisseur تاع les segments fois f de a plus l'insommation تاع من 1 jusqu'à n moins 1. 1 c'est le nombre تاع les rectangles, f de a plus kh. Donc هذه هي la formule. دونك قبل ما نشوفوا هذا البروغرام اللي يجمع ما بين لي تروا بروغرام او ميم طون، اون فا ايسي ديكرير هذا البروغرام بور لا ميثود دو ريكتونغل وحدها كيما درنا بور لي دو ميثود ترابيز و سيمسون. دونك بور اكرير لو بروغرام تاعنا تاع ريكتونغل اون فا كومونسي افيك لا كوموند توجور بروغرام بور نومي لو بروغرام تاعنا نسموها لا ميثود ريكتونغل. لا ميثود ريكتونغل بروغرام ريكتونغل. Maintenant, on va déclarer les variables réelles. واش هما les variables اللي عندنا؟ بيان سور عندنا les bornes A et B، عندنا les nombres تاع les segments bien les rectangles اللي هما N، et وعندنا المساحة تاعها نسموها R. par exemple R أنا نسميها R، par exemple تسميها surface، تسميها l'essentiel un nom. ومليح كي تسمي دي فاريابل يكونوا متعلقين بالريزولتا اللي تحوس عليها. باغ اكزومبل لا راني عارفها بلي مساحه باش الا فين نعرف واش راني ندير. دونك ريال ماتنو اون ديكلاري لي فاريابل اون فاليغ لي فاريابل. واش نحتاجو، واش يحتاج فورترون باش يكالكولي لنا ريد ايتوال واش يحتاج فورترون باش يكالكولي لنا؟ يحتاج بين لي بورن ا و بي، ويحتاج لي نومبر تاع لي ريكتونغل. Maintenant on va calculer le pas. Le pas كما شفنا في لي ميثود اللي فاتوا كامل. Le pas c'est quoi؟
c'est B moins A sur B moins A sur les nombres les rectangles, les homa n. Ensuite, on va commencer avec FA. Avec FA, on va le nommer S. On va initialiser avec la valeur de FA. On va initialiser S avec la valeur de FA. Donc S égale à F de A. Donc on a initialisé S. Maintenant, on va deuxième terme. Deuxième terme, c'est une sommation. Donc on a besoin d'une boucle. On a besoin d'une boucle. Donc d'où de quoi عندنا l'incrément c'est K. K نوش يروح واش يبدا من 1 كما رانا نلاحظوا في لا فورمول يبدا من 1 jusqu'à n-1 donc K يروح من 1 la valeur initiale la valeur finale c'est n-1 donc le pas تاعي نجم نديروه 1 واذا ما درتوش غادي يدي فورترون بار ديفون سي 1 دونك معليش نديروه واش نديرو واش يولي لنا اس S c'est quoi? C'est la valeur précédente, les initialisées biha, plus F, comme on l'a fait la formule, plus F de A, plus KH. F de A, plus KH. KH. Et on a terminé avec la boucle. Endo. Maintenant, on a terminé avec le deuxième terme et le premier terme. Maintenant, la surface R égale à quoi? Égale à S fois, la formule H fois S. S là, on donc H fois S. C'est ça l'air. J'ai la partie de l'affichage. Donc on va afficher right étoile. Virgule étoile right R tout simplement right R et and maintenant la partie la fonction tiana on a terminé le programme principal maintenant on va écrire le sous-programme toujours c'est un commentaire qui نبدا بال point d'exclamation donc c'est un commentaire sous-programme Donc le sous-programme, on va utiliser la commande function f de x. F qui m'a raconté j'ai nommé la fonction TI f de x qui m'a rendu dans le programme f. Le cas ندير هنايا في البروغرام principal نسميها par exemple fe تاني في la fonction في الديكلاراسيون تاعها نسميها fe. Donc nommation تكون كيف la même chose. Donc fx واش تولينا f égale à quoi? F, on va utiliser un exemple. L'exemple, c'est exponentielle moins x. Donc, on dit le programme les fait tout. Donc, f de x, programme de trapèze, parce que on va dire comparaison. Donc, je suis f. Où il y a exponentielle moins x plus squared x sur 2 moins 1. Donc on a terminé le programme de rectangle. On va est-ce qu'on a des fautes, des erreurs compilées. نسموه في البيرو نسموه rectangle. Pas d'erreur. Donc on va tester le programme تاعنا. On va tester le programme تاعنا. Donc l'exercice واش يقول élaborer un programme Fortran qui permet de calculer l'intégrale de la fonction suivante par la méthode de rectangle, trapèze et la méthode de Simpson entre 2 et 6. Donc a égale à 2, b égale à 6 وعطانا n va varier de 6 jusqu'à 1000 ولا fonction تاعنا. Donc كما راكم تشوفوا راح عندي les trois programmes.
اللي ما شافش لي بروغرام تاع ترابيز و سامسون راني ديجا جي ديجا بيان اكسبليكي لي بروغرام لو برينسيپ تاع لا ميثود في لي فيديو بريسيدون دونك ننصحكم تشوفوهم جي ديجا كوبيتهم ديريكت سامسون و ترابيز و ريكتونغل رانا كتبناه دركا دونك رانا غادي نشوفوا مع بعض اون بيتيت كومباريزون انتر لي 3 ميثود مي مازال ما كتبناش ان بروغرام كي ريلي تو لي 3 ميثود او ميم طون راهم سيباري راهم لي 3 ميثود سيباري دونك اون فا pour la méthode de rectangle on va entrer a égale à 2 b égale à 6 et n égale à 6 راكم تلاحظوا c'est moins 3,71 دونك راها بعيده بزاف لو كان كومباروها مع لا ميثود de trapèze et la méthode de Simpson. La méthode de trapèze عطاتني دي فالور بعاد على لا فالور اكزاكت مي ماهمش بعاد كيما لا ميثود دو ريكتونغل راها موان 0.37 وهنايا موان 0.9 موان 0.8 سامسون على بالنا بلي دون دي ريزولتا بلو اكزاكت مي ترابيز و سامسون ما راهوش بعاد بزاف على بعضهم كيما راك تلاحظ الريكتونغل الي تري لوان سي بور سا ما الوزاره قلعتها من التعليم العالي ما ولش ميثود اللي نجمو نقروها في معليش تكون كيما انتروداكسيون باش الواحد يعرف لي ميثود مي باش ندير عليها كور و اكسبليكيها و اكسيتيرا ونضيع فيها الوقت نو نفوت عليها مرور الكرام وي مي معليش نشوفوا مع بعض لو كان نكبروا لو نومبر تاع لي ريكتونغل عند ان ايغال 10 ولات بوزيتيف دونك 20 100 دونك كيما راك تلاحظوا وصلنا 1000 عند الميل لا ميثود دو ترابيز ولا ميثود دو سامسون راهم بريسك لا ميم شوز مي عند 1000 ديفيزينا لير هذاك محصور ما بين لا كورب ديفيزيناه على 1000 ريكتونغل ومازال راها بعيده لا ميثود دو ريكتونغل على لا فالور اكزاكت دونك فو فوايي لا ديفيرونس انتر لي 3 ميثود Maintenant que j'ai fait la différence entre les 3 méthodes, on va essayer d'écrire un programme qui relie les 3 méthodes en même temps. Qui connaît séparer les 3 méthodes parmi les inconvénients, ما تقدرش نتايا راكم لونسي كالكول راكم لونسي هنايا في الريكتونغل وباغي تكومباري مع الترابيز اللي غلك طفي قبل البروغرام اللي راهي كالكولي في الريكتونغل باش تروح للترابيز انسي دو سويت ماشي كيما ديرهم مع بعض في بروغرام واحد دونك لا كومباريزون تكون سهله وتكون تري رابيد كيما راك تشوف معايا بايزون راني في الريكتونغل كي نلونسي لو كالكول ندخل لي كالكول 2 6 باغ اكزومبل 100 اعطاني لو كالكول مي بغيت نكومباريه مع لو كالكول تاع ترابيز دوك نروح للترابيز ونبغي نلونسي لو كالكول ما يعطينيش لا مان pour lancer le calcul دونك هادو parmi les inconvénients qui يكونوا لي بروغرام سيباري كيما راك تشوفوا دونك حنايا واش غادي نديرو on va essayer d'écrire un programme qui relie les 3 méthodes en même temps on va utiliser free format et on va commencer toujours par le nom تاع البروغرام programme on va généraliser le nom تاعه ماش غادي نسموه rectangle trapèze etc on va l'appeler intégral tout simplement intégral جينا لا بارتي دو ديكلاراسيون on va déclarer les variables تاعنا ريال واش غادي نحتاجو في كامل لي فاريابل غادي نحتاجو بين لي بورن a b نحتاجو لي نومبر سوا rectangle سوا لي نومبر تاع trapèze سوا لي نومبر تاع لي بولينوم في سامسون لي نومبر ونحتاجو كذلك نحتاجو لير توتال لير اللي غادي نلقوه à la fin لير توتال on a déclaré les variables maintenant on va lire les variables واش يحتاج فورترون باش يكالكولي pour les 3 méthodes donc read étoile virgule étoile read quoi read A B bien sûr et 1 c'est tout هذا واش يحتاج فورترون maintenant
pour relier les trois méthodes, on a besoin d'une fonction très spéciale اللي هو يسموها la fonction subroutine. شرحناها في الكور واش هي la fonction subroutine, واش la différence entre la subroutine et la fonction simple تاعنا. اللي ماش عارفها ان شاء الله غادي نوعدكم باش نحط ان فيديو يشرح لي دو ميثود ويشرح la différence entre subroutine et la fonction. Mais pour le moment, on va essayer d'utiliser la commande subroutine pour écrire le programme تاعنا. Donc on va utiliser la subroutine. La subroutine, toujours on écrit un programme à la fin باش نعيطوا له هذاك البروغرام subroutine نعيطوا له appeler. Appel en anglais c'est call. Donc call on va عندنا trois méthodes. Donc عندنا trois programmes subroutine. Donc عندنا trois call. Donc la première call pour la méthode de rectangle. Rectangle. Donc la méthode de rectangle لازم نكتب وحدها les arguments تاعها. هذه la méthode de rectangle واش غادي تستعمل؟ غادي تستعمل bien sûr A، تستعمل B، تستعمل N في الكالكول تاعها، وكذلك تستعمل R في لافيشاج تاع المساحه. دونك هادو هما لي زارغيمون تاع لا ميثود دو ريكتانغل. دونك كي غادي تستعمل هادو لي زارغيمون باش غادي دير بهم؟ غادي تكالكولي لير على فان. دونك كي تكالكولي لير واش غادي دير لنا؟ غادي تافيشي لنا هذا لير. دونك افيشي حداها غادي نديرو رايت افيشي لي ريزولتا bien sûr toujours étoile virgule étoile et on va ajouter une petite phrase entre deux guillemets pour montrer que l'affichage هذا راه pour la méthode de rectangle نسموها rectangle. Le fait كي نديرها entre deux guillemets كيما راك تشوفوا غادي افيشيها لي في هذاك الطابلو نوار، ما يخرجوليش دي ريزولطا واحد تحت واحد، لا تخرج لي ريكتانغل حداها لا فالور تاعها، ترابيز حداها لا فالور تاعها، انسي دو سويت. دونك هذه تساعدني باش نقرا لي ريزولطا تاعي. لا ميم شوز غادي ندير غير كوبي كولي. دونك سي با لا بين ديكرير كامل. لا ميم شوز بور غير هنا غادي نبدلو لو نون تاعها ريكتانغل غادي نسموها ترابيز. ما يكتبش واحد ترابيز افيك او اكسون، راه ما يقبلهاش فورترون. لي كاركتير هادو ماهمش نورمال، ما يقبلهمش فورترون. دونك توجور اون ايكري افيك لي كاركتير نورمال. ترابيز وهنا ترابيز هنايا سامسون et ainsi هنايا سي سامسون. الفيديو غادي يجي شويه طويل مي لازم نديطايو هكا باش نفهمو تري بيان واش رانا نديرو. دونك اون تيرمين افيك لو بروغرام برينسيبال. سي سا لو بروغرام برينسيبال. هذا واش غادي يكون فيه؟ دونك غادي يكون فيه déclaration des variables, lire les variables et l'appel pour chaque méthode. Chaque méthode va appeler la sous-programme تاعها pour calculer ou afficher le résultat. Et end. Maintenant on va passer le premier sous-programme اللي هو subroutine rectangle. Donc toujours on va commencer avec la commande subroutine ونسموها كيما رانا حاطينها في كل لازم كيما رانا حاطين هنايا لازم ندوها كوبي كولي باش ما نغلطوش. كون نغلطو غير في حرف واحد ما يصراش لابيل. دونك subroutine la même chose, on a besoin de déclarer à chaque fois pour chaque sous-programme on doit déclarer les variables تاعو. Donc toujours on travaille avec des réels. On va maintenant pour la méthode de rectangle. نروحوا la méthode de rectangle اللي كتبناها قبيله. Donc c'est pas la peine نعاودو ثاني نكتبوا h égal. Donc غير هذه غادي ندوها كوبي كول. Donc c'est pour ça حطيتهم حدا بعض باش هكا تسهل عليا. Donc on a terminé avec le subroutine. واش نديرو؟ return toujours قلنا une fonction لازم
ترد لي ريزولطا اللي حسبتهم تردهم للبروغرام برينسيبال. لو سو بروغرام لازم نزيدوا له هذه لا كوموند ريتيرن. واش معناها ريتيرن؟ كي تكالكولي رد لي ريزولطا تاعك للبروغرام برينسيبال. اي اند كملنا لو سو بروغرام الاول. on va faire la même chose pour les subroutines pour la méthode de trapèze. ثاني نكوبي لا ميثود دو ترابيز مع لي زارغيمون تاعها في ديكلاراسيون بيان سور ما ننسوهاش. كون ما ننسو ديكلاراسيون دوك يصرى لنا بروبليم. دونك ريال اي اون فا الي ا بروغرام تاع ترابيز ونكوبيو البودي تاع البروغرام. Donc R, c'est ça. V. La même chose. Return and return virgule and. راني نديرهم حدا بعض return and باش ما يجينيش البروغرام طويل بزاف. دونك كي تبغي تكتب دي كوموند حدا بعض تفصل بيناتهم بوان فيرغول هكا فرطنو يقرا باللي لا كوموند الاولى وحدها ولا كوموند اللي موراها ثاني وحدها. return and. maintenant le subroutine تاع سامسونج. subroutine la même chose. on va utiliser subroutine de Samsung نكوبيوها avec les arguments تاعها. on va déclarer toujours les variables et on va نروحو le programme on copie كامل le calcul تاع jusqu'à l'heure jusqu'à le calcul تاع l'heure et toujours on termine avec return et end. donc كملنا les trois sous-programmes subroutines. واش يبقى لنا la fonction. on doit déclarer la fonction تاعنا كما شفناها هي fonction f de x هي كامل pour. donc c'est ça le programme qui relie tous les trois méthodes en même temps. donc on va voir est-ce que عندنا erreur ou pas. ان شاء الله ما يكونش عندنا erreur. build compile donc نسموه integral no error. الله يبارك. maintenant on va start ونشوفوا مع بعض. donc A égale à 2, B égale à 6 et N égale à 6. et on a oublié d'afficher l'air. on a oublié donc on doit ajouter. donc on a écrit rectangle, on doit ajouter l'air هي اللي نحوسوا ليها. donc R pour les trois méthodes. compiler. oui c'est ça. on a besoin de mettre virgule. oui j'ai oublié virgule, toujours virgule pour séparer. donc build compile no error. alhamdulillah. maintenant on va lancer le calcul. donc 2 6 et 6. donc كما راك تلاحظوا donc moins 3,71 9 0,0911 et 0,08 9 هما moins 0,037 009 هادو كامل لقيناهم في لي كور اللي فاتوا. donc البروغرام تاعنا يخدم très bien. on va essayer pour 1000 itérations 1000 divisions. n égale à 1000. donc 2 6 et 1000. c'est ça rectangle كما راك تلاحظوا راها 0,088
Donc 0,089 trapèze 500 c'est 0,0890. Donc 500 c'est la méthode la plus efficace, il y a la méthode de 500. Comme vous voyez, après 10 itérations, la valeur exacte. Ou la méthode de 500, petite remarque, la méthode de 500 est la méthode utilisée par les calculatrices. Les calculatrices scientifiques, la coutcherouhom hadouk, huma fihom intégrer la méthode de 500. Fihom un petit programme, ils calculent grâce à la méthode de 500. Donc, chez rectangle, chez trapèze, la méthode de 500 est la méthode la plus efficace, plus rapide pour converger vers la méthode, vers le résultat exact. نتمنى الكور كان شافي وكافي ونتمنى تكونوا فهمتوا البروغرام واي دي كيستيون اي حاجه خلوها لي في الكومنتير وان شاء الله ربي يوفقنا ونديروا عليها دي فيديو وغادي نخليكم كامل لي بروغرام هذو نخليهم كامل في الديسكريبسيون اللي باغي تيليشارجيهم ويعاود في الدار وبالتوفيق. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.